آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا الكتاب إن أخواتها لا ينال لنا. قال الشارح رحمه الله ومعنى إن وأن تأكيد النسبة عالي የኢነ የመክሱራይቱና የመፍቱሐይቱ ማዕናቸው ሁክምን ማበርታት ንስባን በሁክም ይፈስራል። ونفي الشك عنها عن النسبة عنهما إلى المثلين أنت نسخة عنها نميها والإنكار لها نريد توكيرنا سلزة إن زيدا قائم علمت أن زيدا قائم سنن توكيد النسبة علبت سلزة بايهن للمنكر تأكيد واجبنا إلى للشاك أو المتشكك مستحسن إلى توكيد مار لخالي الذهن لا يشك ولا ينكر صلاة توكيد ዝምሎ መጨመር ስለሚሆን ታይተአከድ ይነገራል ይላሉ። على كل الاحوال እንግዲህ ዘይድ አልቆመም ብሎ ኢንካር የሚያደርግ ከሆነ ዘይዱን ቃይሙን አይደለም ለሱ የምትለው ምን ትለዋለህ ማለት ነው። እነ ዘይደን ቃይሙን ይሄ ውጁበን ከተጠራጠረ بقيام زيد وعدمه يستحسن أن تقول له إن زيدا قائم خالي الزين كونه شكم إنكارم كلله زيد قائم مالته بتاع سلامي بقى ليلا جماري لالو طيب على كل الأحوال بزههم بالنا يتنسى قرآن الله إن الساعة آتية من الله لا آتية من المال لا آتية يتبالو بوتالي لمن يتنجرنا آتية من له سلمان ويالو مفسروج مي قرار ركوت نجار الله أهم بالنا مسألة ليون يشيلان. طيب استدراك سيارجو إلا أن المفتوحة قالوا وديش أن مجمرة حرفنات ولا تنيا لفظات لا تشاء من هنا نو سمنات يا أن سم هناك أن راسه على أن من هناك سموا إلا أن المفتوحة مع ما بعدها في تأويل المفرد أن كأن متليبت بنور يتش أن متبالو عامل وانزا ما بعدها مال السموان خبر وانزا بمفردنا ومتزورو كما سيأتي ودافت تفصيل دم متعلنا فلذي إن ومعنى إن وأن للتوكيد نوم لو أدل انتنا ما أنه جرمية نزاب لنا يكران. ومعنى كأن التشبيه المؤكد ملي كأن لتشبيهنا وبلو إطلاق ما يرقوال لتشبيه بالتاسايهون للتشبيه المؤكد أنكر يتدرج تشبيه تتقمع اللي لمن تشبيه مؤكد هنا ولمن كتبال لأنه مركب من الكاف وأن من الانشلال إيه كأن أصل كأن زيدا أسد إن زيدا كأسد النبر الال إن زيدا كأسد سلزه من الناس قدموا لا إن زيدا كأسد سبال كافيتون يتاسقبات المشبه بلا يالنبر متقبا مجمّر يارقنا فتحوا همزة إن في إن همز فتحوا قد كافة التشبيه أصلوا جارة سلوهني إذا لا ينقوان تركبوا انداندنا قربيهون وجارة سيقبابت أننا مبالو ودفت اندام النايو كأن زيدا أسد هنا سلز مركبة سلوهنج على الراجح أو بالإجماع من ميروالو توكيد التشبيه نوم تقمو زيد كأسد كمالت يهم تشبيهنا هذا اللي يقولوا زيد كأسد بن إن زيدا أو كأن زيدا أسد توكيد التشبيه يتقمع
ومعنى لكن الاستدراك تدارك بلو يفسرال لكن معناه استدراكنا قالوا استدراك تفسروا وهو تعقيب الكلام اتباع بلو يفسروا تال تعقيبا كلام ما سكتلناه مالتنا برفع ما يتوهم ثبوته أو نفيه أو بإثبات ما يتوهم نفيه لاختصارنا ونفيه بلو يعطف الثبوت بملو እንግዲህ አንድ كلام ካሁን በፊትም እንዳልነው አንድ كلام ስንናገር ከዛ ከተናገርነው አባባል ثبوቱ ይገባል እዚህ ውስጥ ይሰብታል ተብሎ የሚጠረጠርን ነገር ለማውጣት ማንን حرف እንጠቀማለን ዘይዱን ሹጃዑን ብንል ለምሳሌ ቸርነትና ጀግንነት የተያያዙ ናቸው ይላል ጀግንነትና ምን ቸርነት ጀግና ቸር ነው ይባላል ስለዚህ ዘይዱን ሹጃዑን ካለው አባባል ምን ይጠረጠራል ثبوت الكرم له ثبوت الكرم والجود له ያንን ለመነፊየት ምን እናረጋለን لكنه بخيل زيد جاهل بنل أصحاب الجهل مي عدفوا الناس زند غالبا من دينهم ينتشر ما يقصوا من يمزن بثا عدم الصلاح لكنه صالح እንደዚህ የተባለ ምን ይደረጋል ይያልና ሸበክ تعقيب الكلام برفع ما يتوهم ثبوته أو نفيه مالت أو بإثبات ما يتوهم نفيه من الكلام السابق እነዚህ ሁለቱም ይተረተሩት እንግዲህ አለ ካለፈው كلام ነው ይሄ استدراك ይባላል ብለናል ومعنى ليت التمني ليت ደግሞ معناه لتمني ነው አሉ وهو تمني تفسر طلب ما لا طمع فيه مستحيل طلب المستحيل منلو ምንም የማይከጀል ነገር መፈለግ ተመኒ ይባላል ليت شبابا بوعا فاشتريت من البيت አሳልፈና አው ወደፊት ይመጣ ይፈና او ما فيه عسر ወይ طمع ነበረው لكنه فيه مشقة سنم مفلق تمني ይባላል كقول الفقير ليت لي مالا فأحج منه أو فأتصدق به إيه حصول المال مستحيل አይደለም ግን ያለፋል ነው عسر አለበት ومعنى لعل الترجي في المحبوب ميودد ነገር ከሆነ معناها للترجي ነው እንላለን لعل الحبيب أو لعل الصديق قادم بنل قدوم الصديق أو قدوم الحبيب ምንድነው ነው የምንለው ያሸባል أمر محبوب ስለዚህ እዚህ ላይ معناها ምንድነው لترجي والإشفاق لترجي ومعنى لا لو خبر هنا مرفوعنا شباب منقص هنا بضمة مقدرة سلز والإشفاق الترجي بالو سلم التعطف فيه صحيح الآخر مرفوعنته قلسي هنا والإشفاق في المكروه مثل نجر كهنا دقمو معناه من يبالا إشفاق خوف مالتنا إشفاق مالت فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث آسفا طيب ويعبر عنهما سلهلتم سلترجنا سلا إشفاق تعبير الدرجة لالو بالتوقع توقع مالت عند النجر ترقب مالتنا ما التبابك إيه من تتبابك أو نجر من اللي هو نشلال يا شباب خير اللي هو نشلال مكروه اللي هو نشلال خير كهنا خاص ترجال ያኛው ከሆነ መክሩህ ከሆነ ኢሽፋቅ ተወቁዕ ያለው ለዓለ ለተወቁዕ ነው ብንል ሁለቱንም ያካትታል የተወቁዕ የሚለው አባባል ነው የሚሉ ስለ ሉጋዎች ደግሞ ኢሻራ ሲያረጉ ويقال فيها عل ويقال فيها عل ولعل ولعن بمعنى واحد ثم كأن ثم لكن وعل بلوال ذا صدر لا واللغة المشهورة الفصحى لعل فيه أشر لغات مشهورة كما قال صاحب الأشموني
10 ሉጋዎች አሏት ብለው አሁን ፋኪሂ ሶስቱን ነገሩን ለዓለም ብትል ላሚቱን በኑን ቀይረህ ለዓለም ብትል የመጀመሪያው ላም ጥለህ አለ ብትልም ይቻላል ግን ማን ነው ሐሪሪ እንዳሉት اللغة المشهورة الفصحى لعل ቁርአንም ላይ የወረደችው እሷ ናት ለዓለ ብዙ ጊዜ ተዘክራለች ስለዚህ እነዚህ 6 ሐርፎች አለቃቸው ኢነናት ብለናል ወደፊትም ይሰራሉ በዚህ ፊዕልን ሰርተው ነው መስለው ነው የሚሰሩት الحروف او الاحرف المشبهه ብለናቸው አልተናል ስለዚህ ያሸባ መምጣት የነበረባቸው بعد الافعال ነበር ይሄ ሰውዬ እስካሁን ስለ ካና አስተምረውናል አላስተማሩን አልፏል ካና ማኸዋቷ አላለፈ እዚህ አውላው መጀመሪያ ካናን واخواتها አምጥተው ከዛ በኋላ صاحب الخلاصه እንዳረገው ሳቸው ምን ይላሉ لان ان ليت لكن لعل كأن عكس ما كان من عمل من اسالفው ነው ይሄን የሚሉት ያለው ካና واخواتها አናሳልፈው لان ان ليت لكن لعل كأن عكس ما كان من عمل የካነ እና የአኸዋቶቿን ስራ ግልባጭ ይሰጣቸዋል እና ለአኸዋቶች ይሄኛ ደግሞ ወደፊት ካነን ሲያመጡ وعكس ان يا اخي في العمل كان ومن فك الفتى ولم يزل بعكس ያረጋል طيب على كل بفعل تمثلوا لفظا ومعنى تنانت بابرارنا መሰረት ስም ይነስባሉ خبر ይረፋል وان بالكسره ام الاحرف تأتي مع القول وبعد الحلف حلف እንደሚባል حليفም ይባላል ይሄ ደግሞ እንግዲህ እነና አን የሚባልበት ቦታ አለ ወደ 3 ይከፍሏቸዋል እሱ ሊያስተምሩን እነ ምንላት بكسر الهمزه የስድስቱ ወይም የአምስቱ ሐርፎች አለቃዋ ሷናት እነ የሚባለው ደግሞ የት ላይ ነው ካልክ محكيه بالقول ከሆነች مقول القول جمله እንጂ አይሆንም ስለምንል مع القول ማለት محكيه بالقول ከሆነች በከስር ነው ምን ቀራት كذلك وبعد الحلف ከቀሰም በኋላም ከመጣ ምንድነው ምንለው ባይሆን ቀሰም ላይ في 3 صور ትከሰራለች ይላሉ في سوره واحده فتحም ከስሯም ይቻላል ቀሰም መጥቶ ሲያበቃ ያው ጀዋቡ ላይ ላም ካልገባ ቢወجهين ኑሚ በሁለቱም አንም እነም ይቻላል ይላሉ ይሄውን እዚህ ላይ የዘከሩት ሶስቱን ሱዋሮች ነው ان بكسر الهمزه ام هذه الاحرف ولها 3 احوال على قايቱ እንግዲህ በከስራ ኢነና ታሉ እሷን ስናይ ደግሞ 3 ጸባዮች ይኖረዋታል አሉ وجوب الكسر አንደኛው من الاحوال الثلاثه ان ማለት ግዴታ መሆኑ አንደኛ ነው አሉ መቼ ወደ 7 ቦታ ይቆጥራሉ ልብ በሉ ان لم يسد المصدر مسدها ومسد معموليها وهمزه ان نفتح لسد مصدر مسدها وفي سوى ذاك كسر ይላሉ ابن مالك مصدر የአነንና የማዕሙላን ቦታ የሚዘጋ ከሆነ አነበል ይላሉ ያን የማይዘጋ ከሆነ ምን በል ይላሉ وفي سوى ذاك كسر አሁንም ይያሉ ያሉት መስደር የሷን ቦታና የስምና የኸበሯን ቦታ የሚዘጋ ካልሆነ ምን እናረጋለን አሉ ان ነው የሚባለው ከስር ዋጅቡል ከስር 7 ቦታ ያመጣሉ ብለና ووجوب الفتح ان سد ذلك መስደር ደግሞ የሷንና የማዕሙለይሃን ቦታ የሚዘጋ ከሆነ ምንድን እንላለን አንንላለን አለ ለዚህ ከዚህ የተነሳ አንዳንድ ሰዎች ያሸበው እነዚህን ሐርፎች ምንም ያረጉ ስንት የሚያረጓቸው አሉ ብለናል 5 የሚያረጉ ሰዎች አሉ አነ የምትባለው አንዱ ሐርፍ ከሆነ ማዕናቸው አንድ ከሆነ እነና አነ ምን ተብለው ይቆጠሩ ይላሉ አንድ ተደረገው ይቆጠሩ የሚለዋል አይ وجواز الوجهين ان صح الاعتباران ሁለቱም መስደር መዝጋቱ መሰደሃ ወመሰደ ማዕሙለይሃ የሚቻል ከሆነ ጁምላ ሆኖ መቅረቱም የሚቻል ከሆነ ደግሞ
ምን ማለት ይቻላል አሉ ኢነ ማለትም ይቻላል አነ ማለትም ይቻላል የኛው መካከለኛው ውጁቡል ፈትሂ አራት ምሳሌ ያመጣሉ ብለናል አራት ቦታ ለዚህኛው 3 ያመጡ ይሆናል እነዚህ ብቻ ናቸው ማለት አይደለም እዚህ ላይ ሻሪሁ የዘከሩት ይሄንን ነው 7 4 3 ስንት ይሆናል በአጠቃላይ ደምሮ መድረስ طيب فيجب الكسر فايت فصيحيانات اذا وقعت مع معموليها محكية بالقول ان اسكسموا اسك خبروا مقول القول هنا كمطاچ ምንድን ማረግ ግዴታ ነው ይያሉ ነው ان ማለት ዋጅብ ነው طيب فاكسر في الابتداء وفي بدء صله وحيث ان ليمين مكمله او حكيت بالقول الى الذ خلاص عليه او حلت محل حال كذرته واني ذو امل እነዚህን አሁን የተባሉትን አብዛኛዎቹን አሁን ቀራናቸው ሁለት ቤቶች ላይ ዘክረዋቸዋል ይሄ የጀመሩት صاحب النظم تأتي مع القول سلالو سن يشرحوا سلوهنا يمجمرياو بوتا محكية بالقول كهونت مع معموليها إننا مبالوال نحو قال إني عبد الله أتاني الكتاب جعلني نبي سلزه قال ينقدي ما قول القول من دن ننجاي هون بلنا جملة ننجاي هون سلزه قال لا لو انقدي إن حرف مشبه بالفعل بلن تنسب الاسم وترفع الخبر الياء اسمها جاء المتكلم واسمها عبد خبرها والجملة إن مع اسمها وخبرها في محل النسب من دون بلن من نعرب محكي بالقول ما يقول القول إنها محكي القول ما تعلم سلز ما يقول القول جملة عن جسم ما يهون الزبوت علي يجب الكسر طيب أو جوابا للقسم بالتفصيل المذكور لمعلق جواب هنا معمول وجوار كما التايم يجب الكسر نحو الكتاب المبين إنا أنزلناه حميم والكتاب المبين إنا أنزلناه أوائل الدخان في ليلة مباركة منه لذيه واويت والكتاب والقسمنات المبين يملو الكتاب مقسم به نو المبين نعتنا ولسو إنا أنزلناه لقسموا من دنو يالنا جواب نو جواب القسم جملة انجي سلما يهون مكسر الزهم لا ሁለተኛ ቦታ መሆኑ ነው ዋጅብ ነው አሉ أو في ابتداء الكلام ወይም መጀመሪያ ላይ ተተገኘች ምንድነው መሆን ያለባት يجب كسرها እንግዲህ ابتداءነቱ ዝህ እንኳን ባይሰረሑ ሐቂቂየንም ቢሆን حكميا بهن እንግዲህ ከሷ ምንም ነገር ካልተቀደማት ابتداء ምን ይሆናል حقيقي ይሆናል የሆነ ነገር ተቀድሟታል ግን እሷ ጋር አይሰራም አላቃ የለውም በሐቂቃ አልተጀመረባትም ግን በሁክም ምን እንደሆነች እናረጋታለን ابتداء ላይ እንደወደቀች ሁለቱንም ይመስላሉ ሳይፈሱ مثال نحو إنا أنزلناه في ليلة القدر إنا أعطيناك الكوثر በዚህ የሚጀምሩ ሱሮች አሉ እዛ ላይ ሁክማን ሳይሆን ሐቂቀተን ابتداء الكلام ላይ ስለመጣች ምንድነው የሚባለው ይከሰራል ለምን ብንፈተሐው ወደ መስደር ይዞርና ሙብተዳ ሆኖ ቢላ ኸበር ይቀራል ይላል ስለዚህ እንዳለ እሷ ጁምላ ሆና እንድትቀር ኢነ ነው የሚባለው አላ ኢነ አውሊያ አላህ لا خوف عليهم ولا هم يحزنون አሁን እዚህ ላይ ابتداء ላይ ሐቂቀተን አልተገኘችም ማን ቀድሟታል على الاستفتاحيه او على التنبيهيه ቀድማት ነበር ግን ምንም አይነት ስራ ስለሌላት እሷ ላይ መግባቷ እንደምን ተደረገ እንዳለ መግባቱ ነው ابتداء ላይ ተገኝታለች ስለዚህ ቅድም እንዳልነው ኢላው የቅድሙ ኢላ ነው የሚሆነው ኢነ ስንት ቦታ አገኘ 3 او في ابتداء الصله ወይ ሲላ መጀመሪያ ላይ وفي بدء صله ቅድሙ ቤት ላይ እንደቀራ ነው እንግዲህ وجمله او شبهها الذي وصل به كمن عند الذي ابنه كفل ይላሉ ابن مالك ሲላ የሚሆን ነገር باستثناء ال الموصوله ምንድነው የሚሆነው ጁምላ ወይ شبه الجمله ነው የሚሆነው ስለዚህ في بدايه
جملة الصلة كمتاج إن لببالو صدر الصلة لا كمتاج لتفتح تجلال في بداية جملة الصلة كمتاج واجب الكسرنا تعالوا مثال نحو جاء الذي إنه فاضل جاء فعل ماضي الذي فاعل إنه فاضل لو إن سمواننا خبر ونزا لا الذي من دنات يالنا صلة سلونج في بداية الجملة الصلة كمتاي صلة ميون نجر جملة انجي سلام ما يهون واجب الكسر ناتال أو الصفة وي في بداية جملة الصفة مكتغنج وفي بداية صفة قدم بلنا نحو مررت برجل إنه فاضل مررت برجل إيه موصوفنا من بالا يا شباب رجل إنه فاضل جملة من يهونال في محل الجر لرجل ها صفة الزهلاي أن بنل أن مع معموليها من تهونال لي بلنال بمصدر سلمت الزور ሁለት محظورዎች ይመጡብናል ይላል አንደኛ በመስደር ብናዞረው መስደሩ الى المسند اليه ስለሚጠጋ ማዕሪፋ ይሆናል حال እንትን ሲፋ ደግሞ ማንን መስማማት አለባት ብለን መውሱፉን ተንኪራ ነው ታሪፈ መስማማት ስላለበት አሁን ረጁል ይያልን ስለሆነ ያ ይዝብናል አሉ ሌላው መስደር ካረግ ነው اسم الاعيان باسم المعنى موصف يزبنا رجل من دنا جبر اسم العين ነው اسم المعنى عين ነው ስለዚህ ከሱ በኋላ ያለውን ጁምላ አነ ብንል በመስደር ስለሚዞር መስደር ደግሞ اسم العين ነው የሚሆነው اسم المعنى ነው የሚሆነው ያጀበ اسم العين باسم المعنى موصف يزبናል ይላሉ ኢላ ሲዘክር طيب او الجمله الحاليه አምስት ነው ያረግነው ስድስተኛ መሆኑ ነው ولا نعم او الجمله الحاليه سدستኛ ሊሆን حال هنا يمتى جمله نحو جاء زيد انه فاضل جاء زيد الفعلنا فاعل ነው زيد معرفه ነው ከማዕሪፋ በኋላ ጁምላ ምንድነው መተነው ብለናል او الجار والمجرور حال ስለሚሆን እዚህ ላይ انه لفاضل واجب الكسرنا تعال زلاي ጥያቄ ያነሳሉ ጁምላ አስሉ حلي مفرد መሆኑ አይደል ቢባል እዚህ ላይ ان واجب የሆነው አንደኛ የሚያመጡት ነገር አላቸው ያሸበ حال ሲሆን مصدر ومصدر منكر حالا يقع بكثرة كبغتة زيد طلع من البيت قرتنال ብዙ ጊዜ ካሁን በፊት مصدر حال ሆኖ ይመጣል ومع كثرته ምንድነው ብለናል ያሸበ سماعي ነው لا ينقاس عليه እንደገና ደግሞ የተሰማው ያሸበብ مصدر حال ሆኖ የተሰማው المصدر الصريح የተግባባን ነው صريح የሆነው مصدر ነው እዚህ ላይ ግን አነ ብንል مصدሩ ምንድነው የሚሆነው مؤول ነው የሚሆነው بالمصدر الصريح مؤول የሆነ مصدر حال ሆኖ አልተገኘም ከአረቦችና ስለዚህ حال ከሆነችም ان ነው የሚባለው ጁምላው ነው في محل النصب حال ምንለው አሉ طيب او المضاف اليها ما يختص بالجمل ወይ ደግሞ ان جمله مضاف اليها هنا መጣይ ሰባተኛና መጨረሻው ቦታ ያ የተጠጋው ወደ ان የተጠጋው ስም ምንድን ሆነ نعم اضافه ወደ ምን እንጂ አይጠጋም ወደ ጁምላ እንጂ አይጠጋም او المضاف اليها ማለት او الجمله الحاليه ባለው ነው የሚታጠፈው ይላል او المضاف اليها ما يختص لذل مضاف ما نائب الفاعل نات بجمله የሚخصص ስም مضاف ሆኖ ከመጣ ወደ እና ወደ معموليها واجب الكسر ነው የምትሆነው ካሁን በፊትም ይያለው ያ شباب اضافه الفال الزم كتاب ላይ والزموا اضافه الى الجمل حيث واذ وان ينون يحتمل افراد اذ وما كاذ معنى كاذ اضيف جواز النحو هنا جانبي المهم حيث اذن
ወደ ጁምላ ነው የሚያስጠጓቸው ይሄ ላዚም ነው የሚለው ቤት ወአልዘሙ ኢዳፈተን ኢላ الجمل حيث وإذ ስለዚህ እቺ حيث وإذ ወደ ኢነ ተጠግተው ከመጡ ምንድነው የምንላቸው ከስር ነው من حيث انه ነው የሚባለው አንዳንዶች من حيث انه እያሉ የሚቀርዋሉ ብለናል وهذا ليس صحيحا ስለዚህ ምሳሌ ያመጣሉ በኢዝ ይመስሉ ይሆናል كجئتك إذ إن زيدا أمير جئتك لنا فاعل مفعول به نو إذ انقدي ظرف لنا رقاتنا وقت بملو مضافنا إن زيدا سمعنا أمير خبر يا إن سلزل زلي أن يبالم أن بنل يلزم منه إضافة إذ إلى المفرد وده مفرد ما استقى سلميز جلست حيث إن زيدا جالس واضح يا شباب جلست حيث أن زيدا سواء مبالو من دنا مبالو حيث إن زيدا جالس مالت زيد تقمطبت بوتا تقمطكو مالتنا حيث ስለዚህ ወደ إن የተጠጋው ስም በጁመል የሚخصص ከሆነ كسر همزة إن قدتا نوالو سبات زقان بز طيب ويجب الفتح قد ساتشو أساطره لنا وهمزة إن نفتح لسد مصدري مسدها بلو ساتشو جرسوال مصدر بوتاون ميزقاو كهنا أن بله لفو بلو كذابها لانو يكسروننا يجواز الوجهين زرزر دارقو يناقرالو ذا كتابات شولا يهنيا ودقمو منالو يجب الفتح إذا وقعت فاعلا فاعل هنا كمتاي فاعل من جاي هون بلنا لا شباب سنعرب هنا كله اعراب يا شباب والجمله من الفعل والفاعل او الجمله من المبتدا والخبر في محل الرفع فاعل بلنا قالنا اناقم አይታወቅም سابق حرف ينورال سابق قال جمله عن المصدريه او المصدريه او لو المصدريه تبلن ነው والمصدر المنسبق فاعل ነው من لو እንጂ فاعل من አይሆንም ነው ይያልን ያለነው ጁምላ አይሆን ስለዚህ فاعل هنا ከወደቀች من እናረጋለን ይያሉ እንፈተሐለን አወለም يكفيهم أن أنزلنا عليك الكتاب يتلى عليه لا يكفيهم فاعل سلهنا أن إنا يبالم إنزالنا تبلو سلم التأو فاعل مالت مثاله هنا أو مفعولا كذلك مفعول كهونت ياو مفعول مهونه نقر مفرد سلهنا عندنا من في سورة الأنعام في قصة إبراهيم عليه السلام وكيف أخاف ما أشركتم ولا تخافون أنكم أشركتم بالله فلذا أنكم من ملو لا تخافون مفعول سلهنا أننا يتبال ولا تخافون إشراككم سلميهن مفعول هناك متاج كذلك الزهل ذكرت من جي نائب الفاعل مكونة تندزاونا يا شباب نائب الفاعل من جاي هون مفرد جاي هون سورة الجن من بلونا مجمروا يا شباب سورة الجن قل أوحي إلي أنه استمع سلز أنه لأوحي من دنو يالنو نائب الفاعل استماع الجن بالو سلام الزور فاعل نائب الفاعل مفعول كذلك أو مبتدا هنا كتغنيت أننا مبالو مبتدا ميهونو نجر من دنو بلنا لا شباب نعم مفرد ነው የሚሆነው ጁምላ ሙብተዳ እንግዲህ እዛ ሙልሃን ስናعرب እንኳን አንዳንድ ኢራቦች ብናገኝ ተቅሊድ አዕማ ዝም ብሎ ነው እንጂ አይደረግም ጁምላ ሙብተዳ ብለናል አው ኸበረን ኸበር ሆናም ከወደቀች አነ ነው የሚባለው ባይሆን ኸበር ላይ عن اسم معنى غير قول كاسم المعنى خبر عن اسم معنى مالت كحادث خبر هنا كمتاج بمصدر سلميزور أننا مبالو يزه تقاراني عن اسم الذات أو الجثة أو العين خبر هنا كمتاج من يبالا لنا إننا مبالو مالتنا غير قول يحدث اسم المعنى هنا سيابقى دقمو من مهن يلبت من الال بقول لا يمرا مهن يلبت بقول لا كمرا يجوز الوجه طيب አሁን
لوجوب الفتح سنت مثلوا بلنا أردتنا ومستنا مهون نعم فاعل مفعول مبتدا خبر أردت طيب وتكسر وتفتح ሁለቱም ይቻላል ማለት ነው ወተክሰሩ ወተፍተው ማለት ኢነ ማለትም ይቻላል አነ ማለትም ይቻላል ሶስት ይዘክሩ ይሆናል اذا وقعت بعد اذا الفجائيه بعد اذا فجاءه او قسم لا لام بعده بوجهين نمي ይላሉ ያኛው ሰውዬ مع تلوي فالجزاء وذا يطرد في نحو خير القول اني احمد خير القول እንግዲህ ቀውል ሊሆን ላይሆን ብለናል ቀደም ሊوجب الفتح خير القول اني احمد ካልክ ይሄ خير ያለው ያ شباب ወደ ቀውል ስለተጠጋ የቀውልን ማዕና ይይዛ እና خير القول ካልክ ቀውል አለመሆን አለበት ብለን የለስም المعنى እዚህ ላይ ሁለቱም ይቻላል خير القول اني احمد حمد الله ባለው ልናዞረው ወይ خير القول اني احمد የቀውልን ማዕና ስለያዘ ይሄ خير የሚለው محكية كونت من تونال ليبلنا وجوب الكسر سلال الزلايقين محكية سلال هونت لكن بقول لا يلمي مرا اسم المعنى خبر كونت ولتم يتشالال لالو سلزاهون منالو إذا الفجائية بوهلا كمتاي من يتشالال لالو إن مالتم أن مالتم أو فائل جزائي كفاء الجزاء بوهلام كتغنيج ሁለቱም ወጅህ ይበቃል ሰዓት አልቋል እንግዲህ ሚሳል ታያላችሁ የጻፈውንስ ሌላው ሶስተኛ ዘክረዋል ብለን ሶስት ቦታ ነው የዘከሩት አው في موضع التعليل ኢላ ቦታ ላይ ከመጣች في سورة الطور إنا كنا من قبل ندعوه إنه هو البر الرحيم إن قراءتين إنه نو أنه نو يا شباب إنه الزالي هلتم يبقى للالو في موضع التعليل سلونا كذلك لفظ التلبية قريبا قرأناها في صحيح الإمام مسلم لبيك اللهم لبيك لبيك لا شريك لك لبيك إن الحمد أن الحمد في موضع التعليل إلا كارقن إنما أن متشالال بايهون إن سبال نو معناه تكك انت نمي هو بلو إنني يرجحوا ينورالو كلهم عندنا تشويالهم معلو الزالة يهون ذكرنا تشولت بوتاوش لاي إنما أن متشالال وقد بسط ابن هشام في توضيحه الكلام على ذلك توضيح مبال كتاب الله ابن هشام الأنصاري السلاي قد الفيان يشرحوا بتنو متنوان بايامتو الزالة أننا إن يتندم مبال በጣም አብራርተው በሰፋ አርገው ተናግረዋል ይያሉ ነው ይሄንን ማለት ምን ማለት ነው በተዘዋዋሪ ያለው ሙጣላ እንድናረግ ኢሃላ ያረጉና አንዳንድ ጊዜ ከማ ዘከርቱ في شرح القطر ይላል ምን ያረጉ ነው እንደዛ የሚሉት ይሄ ሙختصر ነው ወደዛ ገባ ብለህ መስአላውን በጥልቀት ማየት አለብህ ነው نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه اجمعين